نه نه اسان اها به ڳالهه نٿا ڪيون، مان اها ڳالهه نٿي ڪيان، منهنجي ڳالهه جج جي انوالومينٽ آهي، بلڪل اسان جج کي انوالو ڪنداسين، بلڪل اسان چيف سي جي کي لکون ٿا نامينيٽ نامينيشن موڪلي سي جي ڪري. پهرين ڳالهه توهان پنهنجا بيان اها نه ڏيو ته انهي پاڻ سوسائيڊ ڪئي آهي. توهان ويڊيو ۾ ڪئي اها سوسائيڊ ڪئي آهي. ڏسو ڏسو ڳالهه ٻڌو سرڪمڊينشل ويڊيو هلي ٿي نه. بابا منهنجي ڳالهه ٻڌو سرڪمڊينشل ايويڊنسز جيڪي ها در بند پيو هو ننڍڙي جيڪا هي اها ڪرسي اتي پئي مان اوڙو پاڻ پهچي هيم ان جي بنياد تي. مان پاڻ ڇا مان وائيس چانسلر آهيان هي سڀ منهنجا ٻچا آهن اسٽاف به منهنجو ٻچو آهي. بلڪل ڪنداسين ڪيئن نه ڪنداسين نه ته مان توهان وٽ اڄ نه اچان ها نه جي اسان جي طرفان ڪو گلٽ هجي ها ته مان توهان وٽ ڇو اچان ها مان ان جي ئي ڪري ته آئي آهيان ته مان توهان کي ڪنسول ڪيان توهان پنهنجي توهان جي مان پين کي سمجهان ٿي ايترو جو توهان شايد پاڻ نه سمجهندي سگهندو اسان کي انڪوائري ڪرائڻ ڏيو. اچي اوهان وائيس چانسلر آهيو اوهان جي انڪوائري تي اسان کي ڪو اعتماد ڪونهي. ٺيڪ آ صحيح آ. توهان نيوٽرل ماڻهو انڪوائري ڪرين ته ان تي اعتماد ٿيندو ان ۾ توهان هائي ڪورٽ کي لکو اهو جج مقرر ڪرين اهو اچي انويسٽيگيشن ڪري بلڪل. پوليس به ان ۾ ڪاميٽي ۾ هجي ٻيا به هجن توهان جو به هڪ اڌ نمائندو هجي باقي توهان جيڪو ڏسو نه توهان کان سڀ آزاريا پيا آهيو اسان جو پنهنجو آهي جيڪو باغو آهي ان کان ئي ڪوڙيا ويٺا آهيو ته اسان کي ڪهڙو اعتماد ٿيندو توهان جي ڪاميٽي اسان کي انصاف ڏيندي يا پوليس ڪهڙو انصاف ڏيندي. اسان چئون ٿا ته عدليا کان اها انڪوائري ڪرائي وڃي باقي توهان جيڪي ڪاميٽي ٺاهي اها اسان کي منظور ئي ناهي قبول ئي ڪونهي اسان کي اعتماد ئي ناهي باقي اوهان آيا آهيو اوهان جي لاء اسان کي قدر آهي اکين تي آيا آهيو پر توهان پاڻ ڊسڪس ڪئي آهي جيڪو به هجي none of our business the way he is talking with us is very objectionable I am sorry to say this is wrong. نه ڏسو طريقو ناهي جڏهن مان پاڻ هلي آئي آهيان اهو اشورنس ڏيڻ جي لاء ڪهڙي به قسم جي انڪوائري هاء ليول جي ٿيندي نه مان پاڻ ان کي ڪرائيندم بس ڳالهه ختم ٿي نه اسان جو پنهنجو ٻچو آهي. ادي ڏسو نه اڳ ۾ اهو ادارن ۾ رهيو آهي توهان نوابشاهه جو مثال توهان جي سامهون آهي. جيڪي جمالڻ ڇوڪري سان زيادتي ٿي. هن ته ادي انصاف مليا هڪڙي همت ڪري بيٺي آ پر هر ماڻهو همت نٿو ڪري نه. توهان جي اداري جا ماڻهو ملوث هيا، وائيس چانسلر ملوث هيو، ٻيو پروفيسر ملوث هيو، فريال ٽالپر ملوث هئي، جڏهن وڃي ڇوڪرا جلوس جلسا مايون جڏهن ٿيو وڃي جڏهن وڃي اهي احتساب ۾ پنهنجو ان درخواستن ۾ اتي حاضريون لڳيون جڏهن ان ڏٺي وئي آ ڀڄي پيا. ته ادارن ۾ اهي شيون هونديون آهن. پنهنجون نياڻيون موڪليندو. نائلا رند وارو نائلا رند وارو. ها نائلا رند وارو. ها اهو. جو يا جمالي ڇوڪري به جمالي جيڪي به. نوابشاهه واري. بلڪل سنڌ ماڻهن پنهنجون ننڍڙيون ڀيڻون امان توهان جي آسري تي موڪليو ٿا توهان جي امان. ٻيو اسان پٺ تي پيل علائقو آهي ته مشڪل سان ته ڪو ماڻهو وڃي ٿو سگهي اهي شيون ڏسندو. توهان کي ڄاڻ نه آهي پراڻي گاڏي ۾ انيل کي ائين گيلي ڪري کڻي ڪري ڪنهن ڪنڊ پاسي ۾ کڻي اچي اندر آء سي يو ۾ ويهاري ڇڏ نه ايمبولنس نه ڳالهه نه پر هيڏي سڄي هاسپيٽل آ نه ايمبولنس نه هاڻي مان توهان کي ٻڌايان اهو نه منهنجي توهان ڳالهه ٻڌو سوري اسان کي به آ اهو ان جي ڪري ناهي هي ته اسان جي پنهنجي اسٽوڊنٽ هئي هي اهڙو واقعو ٿيو سانحو ٿي ويو توهان هر ماڻهو جيڪو آ نه اسپتال ۾ وڃي ٿو اهو اهميت جو باعث آ اسپتال اسان جي ايڊمنسٽريٽو ڪنٽرول ۾ ناهي مان توهان کي لکي ٿي ڏيان. اهو آهي سنڌ گورنمينٽ وٽ هيلٿ ڊپارٽمينٽ وٽ ايم ايس آ ان جو ريسپانسبل اسان يونيورسٽيء جا ريسپانسبل آهيون جيڪي جنهن ۾ اسان پڙهايون ٿا اشار پاڻ ڇا چئبو آ ته مان ڊائو سان بلانگ ٿو ڪيان اشار کي خبر آهي ته باء ايڊمنسٽريٽو ڪنٽرول ان هاسپيٽل اسان جي هٿ وس ڪونهي هاسپيٽل ان ڪري ناهي اها انڊسٽريل آهي جنهن سڀ هاسپيٽلس اسان جي هٿ وس ڪونهي اهو ته ٿي حڪومت جي ڳالهه ۽ انهن جو معاملو هي معاملو آهي ننڍڙي جو انسيڊنٽ سروسز ۾ ٿيو ان کي اسان انويسٽيگيٽ ٿورو ڪرائينداسين. نه مان ايم ايس مان هڻان نٿي ڪي سر توهان پهريون آهيو ڪير ته پوء توهان ٿورو ليڊيء سان ڳالهائڻ جو پهريون ته ٿورو ڍنگ سکو. وائيس چانسلر آيو آهي توهان وٽ توهان هيڏو سارو مان پنهنجي ٽيم مان هيڏا سارا ته توهان ڳالهايو ته اسان کي به اوترو ئي رنج آهي جيترو هنن کي رنج آهي. نه نه اهو رنج هجي ته ائين ئي ٿيو حالت آ مالڪ روئيندو ته مالڪ وٽ آيو توهان کان پهريان ويٺا. اسان حال احوال ورتي ويٺا آهيون. اسان به حال احوال ورتي ويٺا آهيون. ادا هت مان جهيڙو ڪرڻ جي لاء نه آيو آهيان. هو پٽ اما اما جهيڙو ڪرڻ جي لاء مان ڪونه آيو آهيان. اسان وٽ ٽري آيو بابا توهان سان ڪڏهن به آيا. ڀلي هجو توهان 86 جا نه هجو کڻي 1905 جا هجو none of my business. You are not suppose to talk you are not relative of this girl. توهان فادر سان ڳالهايو. اسان سڀئي سنڌي وارث آهيون اها ڪهڙي ڳالهه آهي ڏس نه معنيٰ نه اها توهان ڳالهه نه توهان به ڳالهه ڪريو طريقي جي ڳالهه نه پر وارث ته آهي نه اهو به توهان ڪيئن چئو ٿا وارث نه آهي. اسٽاپ this video هي توهان بند ڪيو. ڇو؟ ڇو؟ ڇو بند ڪيون؟ نه نه هڪڙو منٽ ڇو بند ڪيون؟ مان صحافي آهيان آواز ٽي وي جو رپورٽر آهيان ڇا ٿا پوء وڏا چون نه باقي بدمعاشي ٿو ٿي ڪري هڪ ڏس نه ڪير بدمعاشي ٿي ڪري؟ ڇا بدمعاشي؟ ڪير ٿي بدمعاشي ڪري؟ ڇو ته توهان ڳالهايو پوء؟ مان تنهنجو اهو حشر ڪرائي ڇڏيندم تون ياد رکندين. This is not take your words back. Okay, جيڪڏهن مان توکي خبر ناهي ته ڌمڪيون نه ڏيو ڌمڪيون نه ڏيو. مان بغير بدمعاشي ٿو چئين. هاڻي ڏسي وٺو توهان وري ڏسو نه وري هاڻي عورت جي حساب سان مان خيال ڪيان ٿو توهان جو. مون کي ٿو چئين ته مان بدمعاش آهيان. نه توهان چماٽ هنئي آهي پر سٺو نه ڪيو آهي ڏس نه. نه جهليو ڇو پيا بابا ڏس نه هڪڙي مرڊر ٿئي توهان چپ ڪري ويو ڇو اسان جو مرڊر اسان جي نه توهان جو ٻار لاش هجي ها ته پوء خبر لڳي وڃي ها نه توهان جو به. مون کي ٿو چئين ته مان بدمعاش آهيان. بدمعاش اسان ڪٿي چيو آهي؟ بدمعاش اسان ڪٿي چيو آهي؟ بدمعاش ڪٿي چيو آهي اسان؟ ڇڏيو بابا ڇڏيو يار. هلو ٻاهر هلو سر پليز thank please هلو سر ٻاهر هلو پليز منيو ڪرو سر منيو دان سر نه نه جذبات اسان سر ٻاهر هو ڇڏو جيڪو ٿيو هاڻي ڇا ڪري سگهون. اها ئي ته ڳالهه آهي نه سائين اهو ٿورو توهان کي به ڳالهائڻ گهرجي نه انهي سان اهو ڪو طريقو ته ڪونهي ٿپ هڻڻ هڪڙي صحافي کي. ماني نه.